هي مان شابدين جي ٽيوب ويل ۾ آيم هي مان شابدين جي ٽيوب ويل تي آيم هي ٻير به پٽيم ٻير سائين کي چوان هي ٻيرڙو به پٽيم هڪڙو ٻيا ڪچا هيا ننڍپڻ ياد آيو سائين الله ڏسو هي پويو اسان هتي کيڏون پيا هتي کيڏون پيا هي شاخ هاڻي ڀرجي ويو آ ننڍو ٿيو آ اڳ ۾ وڏو هي شاخ هتي وينجهون پيا گرمين ۾ مڇي به پڪڙون پيا مزو ئي مزو هو سائين هاڻي ويا اسين جلال وانگر اهي وڻ به ويا وتاڻ به ويا ڪنهن کي دانهن ڏيون معنيٰ ڪنهن کي دانهن ڏيون الله مزو هو اسان جي علائقي ۾ ويا هاڻي ان انهن جو ڏوهه ناهي نه گيهه مهانگو ٿيو آهي کنڊ مهانگو ٿيو آهي الله ڳڙ مهانگو ٿيو آهي چانور مهانگو ٿيو آهي اٽو مهانگو ٿيو آهي غريب به ڇا ڪري ڪنهن کي دانهن ڏي الله مهانگائي مهانگائي آهي هر هنڌ مهانگائي آهي معنيٰ هاڻي غريب ويچارا سڄو سال فصل ڪن ٿا فصل تيار ٿو ٿئي فصل کي ريٽ نه آئي ۽ ڪڻڪ آ تان ڏسو ٿا هاڻي تيار ٿيندو لابارو ڪندا ٿريشر هڻندا حڪومت ريٽ نه ڏيندو صحيح غريب رڳو اهو قرض ۾ ڀاڻ ۾ پورا ڪڙمين ۾ پورا جنهن وٽ هڪ جريب آ ٻه جريب آ ٽي جريب آهن غريب ڇا ڪري.